المغرب، ارفع له القبعه. انا اقول لك في وجهه نظري، البطولة بين اربع فرق، المغرب هو رقم واحد، والجزائر وتونس والسعوديه، ما راح يطلع البطل منهم. خالد بدرة. يعجز مباراة الغد. الكلام، يعجز الكلام على المغرب. المغرب مش خاطر احنا جيران واحد، اما كما قال خالد وقال الاخوة الكل، بصراحة معناتها منتخب كبير، منتخب عتيد، منتخب عطى كل شيء معناتها في الفترات الاخيره. اليوم معناتها تتكلم على الاكاديمية نتاع محمد السادس، معناتها من اروع ما تعملت في المغرب العربي. بصراحة نتكلموها، طلعت لاعبين من طراز عالي. اليوم المنتخب المغربي مش من باب الصدفة 11 عالميا. هذا بعمل جبار قاعدة تقوم فيه، ثم ناس في الخفاء اللي هي قاعدة تشتغل، واليوم معناتها ظهرت لنا ترسانه تاع لاعبين معناتها من طراز عالي. لما نقولوا كان برافو، نرفعوا لهم القبعه، كما قال خالد، قال نقفوا نسقفوا لهم، برافو عليهم.